أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا وإمامنا محمدًا عبد الله ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم لا علم لنا إلا ما علمتنا فعلمنا ما ينفعنا في الدنيا والآخرة. اللهم يا معلم إبراهيم علمنا ويا مفهم سليمان فهمنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أحبتي الطلبة، السلام عليكم ورحمة الله وبركاته. أما الله سبحانه وتعالى تندو بيكوكرا كاكوين مندون كابريكادا واتيلا ولانجولا كوسلي بناكي سلبا نوي لحيا فغاسلي. الحمد لله على يوتما أنكنا ما ينن أما ينن على في بطو منكرا كنو على كابمنا أني san won jaman be ala bolo ala ko di an islam o bela jinen kilen kilen nama sabo don croyé ka para adam aden shika islamala o hehere wala ma jaman be anga wala mblani sanjela oru jaman bora jien kono oru be yam bla kaba mutara otina ble ne yolo do nyini nga sisa ko mu nga dawiye wa fo ko ka segen kana jien kono ka do fara nyumanga alako o ko nteke ko kura nga aw mu mbe aw ma sa de ni mi mbe semina ite doke olaba yani ni mi sa don kana lara كرا صلى الله عليه وسلم كما لا يدا بيبي نميسا بي هم غتيني تي نميسا لحرا نغا دو دي كان نميسا بيك علي سلي حكيم نغي نافلا لا نافلا سون نافنا اي قرن حكيم كان اي تشسري نغي ديننا او سرا يرالي على كون تيا دومي دو فرا اما نميسا الا كان تاكي ويها اهو nga ema ibere do jena ima dine ko mina sebela imi nyeshi foyi ma dine ko la ekele kata foyi ko ni ntunya don o ni ntunya don ma inde wole mi fleni ni mi sa bele bele be o ko ni mi sa mina abise ka ma fa ni sa ya be nda sa ya te blede ni mbela jene mfo ko mi anga asiki kene minga ambe kurane doni kene deka olu kene nun jama o manchaw meni shetana e mawule o jama ka chare ne kon be fen fo kalande o nye ambe kalande ay karamo ko tono bo yanu bulo ka de be ko man fo mbata na ka sengoy ka appel lancé chien joli joli ayna walamna waritala foitala nga karamo be kon kalande wuni
o te tɔgɔmasɛn ɲuman ye kalandenw bolo dɛ. Maa si ka lahala tɛ se ka yɛlɛma dɔɔni kunda f'i ka i yɛrɛ sɛgɛ. Sadi fɛn dɔ bɛ e bolo a bɛ aranze nka k'o bila dɔɔni ye se ka dɔɔni bonya sɔrɔ fo e k'o ɲɔgɔn caman caman de kɛ. Mɔgɔw dungɔ e b'i dungɔ de bila dɔɔni ɲini ye. I b'i bɛɛ de di kalan ma a b'i ka tan tiɲɛ a b'i ka lafiya tiɲɛ. O kɔfɛ a ye mun tiɲɛ i kun lahara tɛ fɔlɔ dɛ a bɛn'olu dɔw lase k'i maɲa yanni lahara cɛ. Nka e mɔgɔ mɔgɔ tɛ se k'i ka diɲɛ ko dɔ bila kalan kosɔn dɔnni ka haramuya e kan e tɛ se ka kɛ dɔnnikɛla ye. Ayi fiyewu fo e ka ko dɔ de dabila dɔnni kosɔn. N b'a fɔ n b'a taa ni n ka segin ne kalanden ɲɔgɔnw maa ma deli k'i tilen ala ye ko i tora janfa la maa ma deli k'i tilen ala ye ka i ka waati di ala ma tiɲɛ yɛrɛ la k'i ka tɔnw pɛri di ala ko la k'a la ta ala ko la e ka diɲɛ kungo dɔ selen ala k'e bila e ka kɛ faden sago ye o ma deli ka kɛ. Ayi i ta mana se i ye min kɛ ala ye ala b'i dɛmɛ n'o ye sabu adamaden bɛɛ ala de ka mara kɔnɔ a sɔrɔkɛla n'a fagama bɛɛ ala ka mara kɔnɔ. An ka aparew y'an bolo an b'u utilize cogo min na danfɛnw de bɛ ala bolo di a b'o utilize a sago la n'a ye min ci ko nin kɛ bantogo t'i la walahi bantogo t'i la. N teri kalan kɛ i ɲɛsin diinɛ ko nin ma nin bɛ fɔ cɛ ye nin bɛ fɔ muso ye kalanko kɔnɔna mɔgɔ kana na i bolo jigin k'a fɔ ko ne tɛ se ka kalan bilen o kunangoya tɔgɔmasɛn dɔ ye dɛ n'i ma sa i bɛ kalanko da la. Aha diɲɛko ta bɛ ɲɛɲini i fɛ i bolo kɛrɛfɛ kalanko nin fana b'i bolo la sɛbɛ la fo ka taa saya s'i ma maa bɛ maa la o si janfara kosɛbɛ fonctionnaire kunda k'a sɔrɔ a tun tɛ foyi dɔn diinɛ nin kalan na nka a y'i ɲɛsin diinɛ kalan nin ma ala sɔnna wa taala ye a niyɔrɔ da a ma a la. Diɲɛ bɛ ka se yɔrɔ min na bi bɛɛ lajɛlen ka kan k'a kɛ ala kama ka i bolo da yɔrɔ dɔ diinɛ nin na n'o tɛ buna hadamadenw tɛ ka siran ala ɲɛ bilen ala ɲɛ bilen ala ta ɲɛfɔli la. Ne mɔgɔ ma siran ala ɲɛ n'i yɛrɛ bɛ dɔɔni dɔn a la k'a fɔ o fana man fusa o ka fusa dɛ. Nin bilasiralikanw k'a fɔ n yɛrɛ ye k'a fɔ n balima ali kalandenw ɲɛ a y'a yɛrɛ di ni ala sɔnna ma ala ka dɛmɛ bɛ na na. In tansurulaha yansurkum a ko n'aw ye ala dɛmɛ ala n'aw dɛmɛ subhanahu wa ta'ala. Mun ye ala kamana gan k'a kɛ n bɛ ka ci bila n ma k'an k'a dɛmɛ o bɛ yen wa. Kɔrɔ i seko kɛ diinɛ nin na a kalan n'a laseli la n'i y'o kɛ ale ala fana ka dɛmɛ bɛ na a ka dɛmɛ bɛ na. Aw delila ka ala ye ka layiru tiɲɛ ala bɛ layiru tiɲɛ wa ala tɛ layiru tiɲɛ dɛ silamɛw a bɛ tiɲɛ e de la n'o tɛ a tɛ tiɲɛ alahu subahanahu wa ta'ala la abada. A tɛ tiɲɛ ale la ne bɛ vitesi min na kalanko la walahi dɔ fara kan i tɛ nalomaɲi i tɛ nalomaɲi kɛrɛnkɛrɛnbolo ma kuranɛ ɲɛɲini a fari kana faga dɛ a ye taa n'a ye an bɛ walahi min kan o ye tajiwidi ye. Kuranɛ yɛrɛ bɛ se ka kalan k'a ɲa cogo di sabu larabukan de don. Nin fɛn min filɛ n'an b'o kalan n'o ye tajwidi ye arabu fana ka kuma ɛrɛgili dɔ de don kana k'i hakili la ko fɛn kura dɔ bɛ yen fɛn fɛn b'a kɔnɔ a bɛɛ ye arabuw ka ko kuma taala togo kɔrɔ dɔ de ye. Kɔrɔnɛ de jiginna o fana de la hali n'a sɔrɔ fɛnw bɛ kɔrɔnɛ kɔnɔ
قرننا عربو يرى كلاو يرى كانا ولا سبو كان تجي علي على دم كان دوا وبلما مغشفنا كنا نا يبلما جين قرن رجلي ينيني نني على كمبر كحكلي ديما بسكا ينيني ناي سبايا أكنا تجويري كتابو دمنا كو تجويري دوني نيني فريدا دو ندويا كابيبي كابو دو كا دوني نيني كا كالانكا دو ما بارا كالي ني اي كوي واجبي كورنا كالانا كلين جلين بكا وما فو amalo musaba ka famo ko fe ya oh watu domana sauna gerenye fe yeli yeli ko la na la sanama ola aya makodo tajwidila ma uba fe jemana nkono ya mumbe tajwidila goshi itasoro watu dola hala be ma kala neuna يتاسروا واتي دولا حل ما مو يركو كو بكا على كراكا سنن دمي بتا ما اما سرولا وتس بنان كو يدا نفا تجودي كراي اما دومينك او يو يساك نيتو يا دو يتا فوكو كرادو انا ما دين اي تجودي لا دوني كما فيون كونانا يبينا نا اي تجودي كما تبي يدا دوني جبهو يا دمنا كابينا على كورونا سبحانه وتعالى ورتل القرآن ترتيلا كابينا يكاد لبوراي تيكا قرنا كلام كاينيا أما علي بن أبي طالب رضي الله عنه أكاك مكان فوني أيالا التجويد الترتيل تجويد الحروف ومعرفة الوقوف هذا منوكا ولا اي ولاندا دفا انا نكلا نون ساكنه والتنوين كيرولا كاني انا كرمانغو نتني بي يلان كاتا ابي فريكي ايبولو كتاب من بامبلو وي الملخص المفيد مؤلف يي جوين اكلان كي كان مؤلف تو فاني محمد احمد معبد المعبد قول لا كان يجسد ما بلا جننا اي غا سبب من كلام دو دي اسبه جانتا ني دو اسبه اي كان غا سبب با تقدو ني ني ما دو اي با فوكو علاكا علاتا ني شودو اي با فوكو علاكا هنالا سبا اي بارادو دكيو اما دوكيو اه محمد احمد المعبد كرم غبادو اي نين دابو ديمسون كما ني تجويدي كتابو ني نين دابو ديمسون كما مومب نولو ما تجويدي كيرو دون فلو ديمسنيا دوني باو فوكانا سوغيا فلادو شي ديمسنيا اني دوني ديمسنيا او فلاتي كيرين كوني ألا أصر تأصر الشي كربا يلا نا إيه ولا من كان يو قدم سنية وكودو كودو نبي تأصر نانتارا برانش دوغر يلا إيه أو تشي كربا ي مامي أو بيكي كلا ويو قدم سنية جنتي تيوا أها ولا أو تدمي كوي أيا تفا أنا نجو أحكام النون الساكنة والتنوين balo yetu ntia mwa na tanga nyinga lidam na balo la kaula kanga kene buya aha etu mbi odo nunu sakina tu watanwini kiri jol bala kiri nani etu mbi awa kile mfo ha al izharu aflana bagayawa الإدغام الإخفاء ميغا الإقلاب وتنانية أوه ما سورو
اقلاب كل كل وراي شنتوا اقلاب كل كل ورادو كل جدي أقوم عليك لأن أنا قد مني كمان كل جل لو بون إماي أنا ما دني فين دم واتي نعمه إن دم سنتو سجل نفلك أفهم أنكو كل وراي أبونا يا كوف لي بكمانا كوكيلندو ام موته من دوني نو فايا با فوكو يلو اوكي يتين فو اها اقلابو كولاي جولي كيلي او كولو كيلو لي ان كرموغي او تيتا ديو اي اقلابو كولو كلين تاتاي تاتي جونيدو اوكو بادو هو بادو ها او كولو كلين باي اه سسان ني قالو رامينا استاذ اظهارو كل جلد سبو ام بوندا جونا فلون ولا ني كل سبو ام نا دو بي بي اظهارو سويا دوغري ايدغام دوغري ني اخفا سويا دوغري اود لايك ابي بوندا نا يودو افامو اما اظهار من او نون ساكنه بونداي او كولاي جولي وورو اظهار تويدي الاظهار الحلقي ني ابمان عرب كان مسك سباتي كنا جونا افو اظهار مين غونونا كولو امي مي بونغونونا الاظهار مي بوكول غونونا علي تودي وبنا نا ديفرنسي يظهر دوغره بنا يبنا توغره مولا نغونو نتا او يكلو جولي وورو مي بون غونونا او يكلو ووروي الهمزه الهاء العين العين الحاء الغين الخاء كل ورته وكل وراء وتجلق كبو الفا بلا ادغام نون ساكنه والتنوين بوندلا كل جلو كل جلي كل وراء ادغام نون ساكنه والتنوين بوندلا جروبال ما كلو ورادو كتابو واو بولو كفايا اي كتابو سرا بايو على جيني كتابو توبي بي دودي نو نو اوتو غو بنان دوي بي او دون امانا امانا ري نيكون ماي اباسلا ادغامو نونو ساكنة بوندا لا غروبال ما كولو جولو كولو وورو ينيغال فلانا ادغامو نونو ساكنة بوندا لا اني تنويني avec la kata claro joli claro joli claro فلا بينو claro فلا يجوي ni chek mana manga be bosa ngo muso bi denga kuma de kuma al idgham bi gunna al idgham bi gunna o kolo e joli travele idgham bi gunna kolo o e joli nani kuma kan kilim ba fara yongo kuma kan join yan mu ياو نون ميم وا اوتوا نيدي ادغامو بيغونا كولوي ادغامو توكلين دو كوما انغو سوبيا فلا دو نون ساكنا واتانوين بوندالا نون ساكنا واتانوين بوندالا انغو سوبيا فلا دو اسوبيا فلا ناي جوي مايغا بغير غنا والما بلا غنا كولو جول بالا كولو فلا جوي يابو الراء واللام او اللام والراء الحمد لله وي ورفر ورقه جليه
وتتان فلاي أننا إقلاب والما القلب ودي أصحيه القلب أنغو كولو جل لبالا كولو كلم بيو با ني كلم فرا تان فلا كان ويجولي تان سبا ألفا بي بي جولي مغان شيكي ني تان سبا بو مغان شيكي ناتو جولي تان دورو أتو تان دورو أوي إخفاو كولودي أوي إخفاو كولودي إخفاو فهم بوندالا نساكنا واتاوين بوندالا أبي فالي ماكو الإخفاء الحقيقي أيري يري إخفاء يري يري ويمي منو ساكنا تنوينو بوندالاي أفهم يارا سيسان يانكلالي نونو ساكنا واتنوين أكيري ناني نامراجا تويني نتانيا بكيلين لنا كلاو دو كابام أما كيتي وا إظهارو علي كوروي كا كلو فوكا داكينيكا تنوينو فوكا داكينيكا والما قدنو ساكنا فوكا داكينيكا كلو وورو مانانا كوفي كلو وورو مانانا أكوفي أيو كلو وورو فوكود با وانونو ساكنا تنوينو كوفي كلو وورو دوغربي نولو نانا نونو ساكنا تنوينو كوفي amen nunu saknan tanuni do okolo woro kono na folo mo ko idgham otewa wa kolo kelembe no onana nunu saknan tanuni ko fe amen nunu sakna yelema wala ka tanuni yelema ka akemimuye abe yelema ka akemimuye kasro ka kiriminda mo ikhfawi kana nyine oko ne banana tanwini ko fa mi tanwini yele maka ke mu ha amba yele maka ke mi mu ye kasro ka kiri don dama al ikhfa ay e klabu yoro fo e klabu o anga ay o baraka no de ay yele malika ke mi mu ye e klabu ko ro ka fen yele ma aya famu إما يا كوكوما مراعاة الغنة والإخفاء إما يا إقلابو يري يري إخفاو دي دو ودو كوسو ليفرو دو كونو أولو تي إقلابو يري فو أولو تا فو إيا فاموا أولو با فراجون إخفاو نقولو سيبنا ناسي ليفرو دو كونو فما دولا nunu sakina watanwini kirla ubina na sabade fi ne sama fi koro ye jon bi ka bwala e klabu yo ke muyi e khfaw su dole afam yara tanwinu ma sami'un basir wata tanwini ye nunu sakina ma layum bazan ema e atunganga fodi layun layun badan ngaya la mengu layum nyinu nyi ayele maka ke munye memu kiri mimbala ya o e ikhfawi ne ma fuku layub badan layub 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 o e idghami ma fu layun badan o e izhari ikhfaw dunye lahala dey izharuni ikhfawu nyomoche ala je yala ye ay angominge layum layun layun badan wa ta izharu wa layub badan wa ta idgham wa me yoron na anya yele makake mimu yimi ke sanya ke ne fla dola kle yo okore anina blake manche okoro ikhfawu do afam yara layum nema fo layubadan layub ka idgham ma ke ma fa layun ma fo te ka ke idharu ngol layum
ima yewa nya yala maka ke mimu ye nga nya ake ikhfawi abega famu ya kofa yewa au nako mu nako folo ye niye bita chama na usege doni nga nambi tala bi famu insha Allahu ta'ala ola ameseka bo nunu sakina watanwini kirila ayini galava kiri joli be nunu sakina tanwinna kiri joli bala nani wala ayala maga yesno kana donya la de awere kanga gre fen ko fela na de akabo dibilai ayere ko fela na akabo dibilai كيري جولو كيري ناني الإظهار الإدغام الإخفاء القلب أو الإقلاب ولا أيو سجين أو الإقلاب أو الإقلاب كيري ناني أيا بقولو نافعون دون كبا وتي أمننا كيري بوندا كورالابي كان عيني abe bunda mina oye almimu sakina almimu asakina aha eh nadumu ah ama jo nadumu nun kala nate kuma buka kolo nyafo oh ne ma yoro mfam ya le bisiko nyini ngalike ya famu ndoye isishado ya kashiria didron ntekiri bela jene fonya kaba ina fako sif da sana kem jad shakhsan qad sama wa kulun o afleka na no minni kulum be damna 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 wala de ikhfa kulo ye sif sadu de ikhfa kulo za zaud do alfun kote sana saud kodo kulum be damna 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 lolo de ikhfa kulo ye afamiara aha bonami mambolo oye ahkamu almim sakina name kalana aye intibahu ke posebe posebe name kalana amena si mimu sakina matmadola almimu asakina inafo kam lam anhum hum منهم عليهم كم ميم ساكنة أكك اللبانة ولا أكك تمانشلا إنافو أتمانشتا جومسكو أو أتمانشتا دفاني أها الحمد الحمد حم ميم ساكنة تا دو دبا قفه انعم تا عم تا ف ميم ساكنه توا دوكا ميم ساكنه دوغ رفنا فني تكون كوسا اببالا اها ها علم تا وي ما شاء الله وي لبانا تا دوي ابي لبانا بتمانشلا كورنا نيافو ين نابي سياي كورنا غرا ولا ما يكا تليفون ديل مشكله تاع لاي قال جه كم سالدي افهم يارا اها ها جمع وي تمانشتا ني رما كنت مولا كوسب كوسب ها فواسط نبيه جم جمع مي مساكنه توا اها دوغا دوفو ديفي دوفو فونغا بيتامي اها نوما دوفو اي ناناتاي ها انعم تنيد تنوفو ونتاي ها ويمنعون وفنا تشمانچا وكان نابي لبان افو نابي تشمانچلا افو والشمس والشمس امايا والشم والشمس اها احسنت اها اتابن اتافو منو ميتامي دكا طالبن ميمو سكون ما درون سا قرنا لا جاي ما ميمو سكون ما يكنا ناي
وامرأته تمام ها وام ولم يجعل له ولم مين مساكنة دو اتبعي كميم سكون ما بابا فرعون اي فرعون طغبا انك كنا اموالهم والذين هم في اموالهم اي ما اموالهم يعني انا مصود لئن لم يمايوا لئن لم ينتهي انانا امسرا تمي ميمسواكنا افامي راسسا القران يفهمو ابسك لبانا ابسك تشمانتشلا ميمسكون ما تكلا كلو دامنا لا سابو اتكلا كلو دامنا فوفين دوكا كوين افامي را ميمسكون ما اكو للميم الساكنة ثلاثة أحكام ميم السكون ما نامي كالانا نانسي راما ميم السكون ما نامي كالانا نانسي راما ألفا بي جولي حروف حرف يجولي مغان شيكين كين أمغان شيكين إنا إبا دون كافو كلو بكلا كلا أكوفة كلو منا نا أكوفة وبكلا كتا سبويا سبا وسبويا سبا ني عربو عربو كلو نالي ميمو ساكنا أكوفة أبي كيري سبا دي داما كيري سبا أفولو فولو الإخفاء أفولا فولا الإخفاء أفلانا الإدغام أسمنا الإظهار الإظهار أبي غافي أيا تاسا نونو ساكنا التنوين ني كلو نانا علي كوفي كيري ناني دي بالا dobe ke ibi nunu sakina foka dakene ka dobe ibadu dobe ibadu dobe ibayelema otewa kulot mugan shike ni mfana mimus kun mamma na bwindron ikon bado kulot mugan shike ni dole betu wala tuma dola do mana kulobe no lutuna la dron amba ke ikhfawi ame ikhfaw kiri dama kolo do fana be no lo tuna la dron ay ta kenema kenema ou la boba la mel baoni fle le baoka haketo ni fana ya jala ni demsan danse ngoro ana fo ko ni ma koro bana dogo dongo ko ni bejo na demsan da do ko ambe sere re la flonere o de la ba ke to yini ga fa ambe ni ngonge ka te mi ka mo to se bela ka tulonge kon ola aka na fe ni gele ya auka nabe kala nan sara mimu sukun mama arabu kulube kiri saba de ta akofe arabu kulube kiri jolta mimu sukun ma akofe saba ikhfau ka dugo e kulube me mimu sakna dugo o kulure kerefe ka dugo a kerefe wal maka mimu sakna du a kulun kono ka dugo kono ere ولما كم مساكنا دكنا كانت كافوت كم عنهم كهم كم من يدكنا كان أقرب كيري سبعة دولار كلي نقولون تونا
alfa bi utuguna mi musugun mala atebon sabado la kolongono e manka ke ikhwawi wa anga mi musakina do wal manka mi musakina do kolo mi ba ko fe kono wala anga mi musakina dakina kan o kolo kerefe ka dakina kan fo ka dakina noye ikhfa idgham allahu izhar afamiara nyambole nunu sakina bundala ambe mimu sakina bundadela akoma ma hiya almimu sakina mimu sakina nafora ko mimu sugu jonde do ako hiya almimu alkhaliyatu min alharaka kode mimu mimbe alangolo nyale do sigilantala mimu mulangolo yale do sigilante ala sigilantala o mimu nde afolo made ko almimu alkhaliya ya almimu asakina mislo lam minkum lakum ayati mimu na abe sugunu sugunu yewa haraka saban dola kelen balawa fata balawa doma balawa kesra balawa atala sugun di bala imano yedura afolo mako almimu asakina almimu sakina ni arabu kolo akofedro kiri jol bala saba ako kam hukman laha kam hukman laha kiri joli be mimu sakina la kiri joli be mimu sakina la kam odi jol kam hukman laha kiri joli be mimu sakina la huruful hijaiya wa manana qaf al jawab laha thalathatu ahkamin kukiri sabade bala الإخفاء والإدغام والإظهار كله كيري سابا الحكم الأول من أحكام الميم الساكنة كيري فولو فولو ميم الساكنة بندالا الإخفاء الإخفاء نوي إخفاء دي إخفاء تعرفو كي إخفاء بوندالا نونو ساكنة بوندالا چاندوا أنغو الإخفاء لغة الستر أو الستر الستر أما كلاولا إصلاحا نانغو تغدي حرفو فو النطق بالحرف في حالة وسط بين الإدغام والإظهار ككلف أيوة ككلف الحلال إدغام ت إخفاء إظهار ت ألوف لن ينتهي كافولا شدة لا عار عن التشديد أما تموقعين يا أي أكو قد سبق تعريفه في النون الساكنة والتنوين أكو تينا نين ديفينيشن تمنا أمبولو نون الساكنة والتنوين إخفاو أيا أنيفوي أما دوينوا سيسا أكو عند عند كم حرف من حروف الهجاء يكون إخفاء الميم الساكنة بسكاك عند كم حرف من حروف الهجاء ألف ب سجل كل ديم جولي كابو عرب كلولا إخفاء بك ميم ساكنة يرانا كلو جولي اي كيشون دي كيبو كلو جولي الجواب اجابي عند حرف واحد
ويقولوا جليه كلو كلم بيو ميمو ساكنا بوندالا كلو كلم بيو نو نانا ميمو ساكنا كوفي ابيك اخفاوي نوي وهو الباء فقط هو الباء فقط نيافو ينغا كانا ني بونداكو ميمو نونو ساكنا بوندالا باي اقلاب كلودي جانتيا عليك كليمبي فراوي وي نونو ساكنا بوندالا اخفاو كلوي كلو كليمبي دي ميمو ساكنا بوندالا كلوي كلو كليمبي وفناي باكليني افهم يارا اخفاو اي نونو ساكنا بوندالا كلو تاندورو اخفاو ميمو ساكنا بوندالا كلو كلي ما فاين انغوني ما بوندا دونغا بينغاميكا نونو بوندالا كلو تاندورو ميمو بوندالا اخفاو ميمبي كلو كلي كلو جولي كلو كلي وهو الباء الباء ويبقى لمبيدي اكو مثل يوم هم بارزون سيسانين او ياد نغوني كلو بوراي ميمو ساكنا بوراي نبات غنالا درون ابك اخفاوي مع مراعات الغنة غنة بكالا ما يم سالم دي ما كتابو كنا يا اود يومهم با يومهم بارزون نما في يوم هب بارزون يوم هب ايه الدوام يومهم بارزون ما كإظهاري على جوف لريوم يوم هم بارزون أنكو توجور إخفاو دي لحالي إدغاموني إظهارني يوم أما فوتي وا أما بولا من الدقومة مثال أولا باتالا ترميهم بحجارة ترميهم بحجارة ميمو ساكنة بورا كلو جوننا ها الباء ميمو ساكنة بورا بانا نبانا ناو بك ميامبلو أبك إخفاو دي أبك إخفاو دي أكو فإذا وقعت ميم ساكنة ووقع بعدها حرف الباء أكوني ميم ساكنة نانا وبانانا أقف فيكون حكمها الإخفاء كوبي كريمين تاوير الله بك إخفاء دي أي قرآن دائلة أكانا نمثالية كرنك بولما دوما لولا نانو غيارا ميمو كابوين باكا توالا أهو أكو فإذاهم على جه فإذاهم بالساهرة هم بالساهرة هم وتيظهري وا ب فإذاهم بالساهرة وتيدغامي وا فإذاهم بالساهرة ميمو إغا فتاكو أم ولا فإذا هم إدولو كنا ووتوي نغاي كنا أدري كتو ياميو إدولو فلا وكانيون صرو نغاي كنا ووبلا ترميهم
يفهم ترميهم كنادر ترميهم ترميهم أفهم يا را أها أها سورة علق ألم يعلم يعلم بأن أفهم يا را وي إخفاء كل فناي أها ناي دوسر يا با فود ألم يعلم بأن الله يرى موسى أحسنت سورة العاديات إن ربهم بهم إن ربهم بهم أها أحسنت أو إيه كلابوي مين موسى كنا بيم أو إيه أو إيه بعد يلا ما كوك مين مية كتروك مين مو فنا جاتي مين مية ترى ولي أنا كجراي كي كرا جراي تارمي أها بسم الله ها فدمدم عليهم ربهم ربهم بي سورة الشمس أها لا سورة المرسلات انطلقوا إلى ما كنتم به أحسنت أين أنا قصبة يا كوبا لست عليهم بمسيطر أحسنت سورة الغاشية لست أفتو جاتي مني أي دالجة أنغو كنا وبلا dagolo fila sigi ɲɔgɔn kan nka i kana a dɛrɛ kojugu an ko lasta alayhim bimusaitir lasta alayhim bimusaitir lasta alayhim bimusaitir a faamuyara ولا نبى عليه فو أما عليه فو غنف بالا ننما غام بالا أو بلا سما مكومي كمون دوبا أمبلو نيافة غنف مونفل نامي كاكة غنف نونيره سجدا سجدا و إتاب إتابو جل جل بالا أما نادو أويره كونو أكما تومين كجامي أمو توبلا كو كونوي أها سورة الانشقاق فبشرهم بعذاب أليم فبشرهم إماي فبشرهم بعذاب أليم كنا نافو فبشرهم مواتشما ما فوتي كا ووب لالين تو ابيبي كا بو دافي فبشرهم نبي نينغا ميمو يري امي كولو منو ميمو يي علي بي بو مي من الشفتين شفاك لنت دي من الشفتين دغلو فلا على جتا ام اوتوا ام ابن كولو دوفو اكان افوني اباري فلامي كا كلين تا كا كلين توي يما ينكو فبشرهم لا ادونغان ابون داغولو فلادي فبشرهم نيه
عليك إخفاويا وباني في لامسر قبمي كونو من داك عمو فنو يباي باب الدايل دابيل نباي فبشرهم بي فبشرهم بي أفهم يا راه بدون كزين أكنا أدري وجو فبشرهم لا هم وفنت الدولة فلان ميسك يونغا فبشرهم أفهم يا راه نيه كري جون دي أمبولو ينسيسا الإخفاء في باب بوندا جونا في باب ميم الساكنة أكو فبما تسمى هذا الإخفاء أمني ولتوكو دي ني إخفاو ميم الساكنة بوندا لا توكو جون دي بالا أمبولو ين أكو تسمى أو نسمي هذا الإخفاء إخفاء شفويا على تغديني إخفاء شفويا دغلو لتا شفا تودي دغلو شفا ني دغام تغيري ني إخفاء تغيري إخفاء شفوي شفوي إخفاء شفوي نبل أبوك نوكاني إخفاء شفويا لخروج حرفي لخروج حرفيه وهما الميم والباء من الشفتين ميمو بيبو داغولو فلاديلا با فانا بيبو داغولو فلاديلا اب سغونن دو اكانتا اب يعني كا قال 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 اي باي اي داغولو بتكو ني منانا اي كولو بوروي اب ام علي بداغولو ديلا بخلاف الإخفاء مع النون الساكنة والتنوين فيسمى إخفاء حقيقيا يفهم ننتقل شفويا عليه ندون تكريني ميمي نون ساكنة بندلا وتغديكو الإخفاء الحقيقي أفهم يا را تهوتي كوكو والميم إن تسكن تجي قبل الهجاء لا ألف لينة لد الهجاء أحكامها ثلاثة لمن ضبط إخفاء إضغام وإظهار فقط فالأول الإخفاء فالأول الإخفاء عند الباء وسمه الشفوي للقراء والميم إن تسكن تجي قبل الهجاء نميم سكون بلا لميمون ألف بين لا ألف لينة لذي الهجاء أكانت ألف من بالا ألف ألفو تالا دي سمالان كليني وتالا دي أحكامها ثلاثة لمن ضبط وكري كري سبا دي مغمي فين متريزي كنيا ولوفيا كري كري سبا دي إخفاء إضغام إظهار فقط هو كري سبا درون دي دو أفهم يا را فالأول أكري سبان فلو فلو الإخفاء عند الباء كم ميمون كي إخفاء يباير الله أما بكو إخفاء كله يكلي إما يكو عند الباء وسمه الشفوية للقراء ميم ميم بوندلا أو إخفاء سبون كيكو ولي كو دول لاتا كراو فايدة أم بي كراو كفوتولا كالانجلاو كفوتولا كرنا كالانو كفوتولا أفهم يا را
antena jo ale kan kosebe ambe mimusa kana kiri saba bedon kasoro ka toke pratiki obina saba ye kiri nando don kana saba poro ko te wolo fly wala sa bitak ma bi chaya wala doni yana nga bwala mimu sukunma kiri alfabe rofole jaya kolo mugani shekin mimu sukunma kofe ube kiri jolita abe kiri saba de ta binoko sunoko wa igere yawe abe kiri jolita kiri saba akiri saba folo idghamun e ikhfaun idghamun idhar aye kiri folo folo ta o kera ikhfaun ye ale kolo kera kolo joli ye kolo kiri o ye kolo jon ye alba amina nati ila alhukm athani ila alhukmi athani الحكم الثاني من أحكام الميم الساكنة أكو كيري فلانا ميم الساكنة كيرولا ميم الساكنة كيرولا إضغام المثلين الصغير إضغام دو مثلين دو إضغام المثلين الصغير كل فلام يكليني كو دودو دوكونو نغا ايدغام سويا ني ايدغام فيتيني دي ايدغام بلبل بات ايدغام بلبل با وي ايدغام ني ايدغام مي ني باركا تشاكونو سابو كل فلام بينا دونيون كونو فو كلينغا كي سكون ماي كاسروكو سكون ما دو حركا ما كونو ode tawa ode idgamu abefo ode mana abina follow me do flanan kono ne follow ne sukunu bala ka kon au ka dun kono ni nye abefo ode mako sori mi baraka no ngadobe anto la sabote hafsi ke riwaya a follow de mako idgamu likabir kulu harakama do harakama kono bara fla bina ke iketo ko adwa ko ne ba ke sukuni fola kasoro ko adwa ko a bara bunya na ko sa fara ko kebir misali arrahmanir rahim otewa kasra talai malik mimunana mimunana arrahmanir rahim malik ni bin dunu ngono sai ba ya baraka bu ibnan nafo الرحمن الرحيم ملك نمايو نغاندو لاو تحفسي وي ابو عمرو ي كاكلاي سوسي سوغرالا نغ ابو عمرو يربباك كبرالا يعقوب فنباك كبرالا الرحمن الرحيم مالك علي بعدو كن عفوا نكو ادغام الكبير كل حركه ما دو حركه كن ها تطلع على الافئده كلا لينبذن في الحطمه وما ادريك ما الحطمه نار الله الموقده التي تطلع مثلين فلا قولوا فلا نلم فلا نوصل عو التي تطلع على تطلع على أما كلين دو كلين منو عفو لما قو إدغام الكبير ما بمينا ميم ساكنة بوندالا عفو لما تودي إدغام المثلين الصغير قولوا فلا ميكلين يكودو يون كنو nga abara mambo ambulo sabo folo sukunu balakaba mi musakana de bambulu ako k
عند كم حرف يكون إدغام الميم الساكنة؟ كل جلد بي نمم الساكنة بك إدغام يقول يرلا ميم الساكنة بدو أقول كنو. الجواب عند حرف واحد كل كلم بي فنا كل جلي كل كلم بي وهو الميم فقط أكو فنا دي ميمي نميم سكون ما بوري ميمو غيرتو نالا أمباك إدغامي وي مثلين صغيري كل سبب ميمي ميمي يغني إما يأكو مثلين كل فلامي كلي kolo min duma ambolo no sukun bonda mbambolo mimu sukun mai kolo jom bi se kana mi ya le nyoy oti mimu kolo yewa kolo gere be alphabet kono mi ni mimu yegele ya ha o teble o de la idghamu mimu sakina bonda la kolo kele mimu anyoro mimu idghamu ميمو ساكنة بوندا لا كولو جولو كولو كيلين انيغو ميمو غريمانا طوالا ابيك ادغامي اينا فاكو ولكم ما كسبتم ولكم ما كسبتم ولكم ادغامنا دي ولكم ما كسبتم افهم يا را عليه تبي دركات مدونغا ولكم ما كسبتم اكو فاذا وقعت ميم ساكنه ووقع بعدها حرف الميم ني ميم سكون ماننا كتلكا لتري ميم بي كلو دي ميم بي نو ميم فناكا طوالا فإن حكم الميم الساكنة إدغامها كريم ميم سكون ما لا يرى لا ميم تكوني على هو ده كاك إدغامي في الميم التي بعدها ميم من الناقفرة إبادو دي كون إبادو أكون بما نسمي هذا الإدغام ni idghamu min flambule ambe toko jon de fo amayamba al jawab nusammi hadha al idgham amin idgham wele idghamu mithlain saghir idghamu mithlain saghir idghamu mithlain saghiran ala idghamu saghiru de aya fami ha idghamu do ngabilibili bado wa la fitin de إدغام فتين دلو لأن الميم الساكنة وقع بعدها ميم مثلها متحركة كميم السكون ما ميم الدوغر ناكف عند حركة بودلة لذا سمي إدغام مثلين صغيرا كنت قصافر ماكو إدغام كل فلمي كليني فتين دلو كافر من دودلة قال صاحب التحفة والثاني كيف لنا ممساكنة بندلة إدغام بمثلها أتى إدغام بمثلها كل من مملوه ممسكون ماي أنيغم ممدوغلكة طوالة وبدوكونا وسمي إدغاما صغيرا يا فتى وسمي كي كافاما إدغاما صغيرا كافون كو ادغام فتيني يا فتا افونانجني يا فتا افونانجني امدو مسافو كنو دوني اي مسافو دال ميم بعده ميم شيخ ابراهيم ها سورة البروج ها انا ناني بروجي ايكا سيغا كانتا
kiri kon kiri nyana ntunga be wawu yorondema aye yanaje aw ka wada mafota aya fota ko wa wa aha eske alete waye yoro yoro amana na wade te ayenta misema nambulo wa bekalaje wa oho anaya ni rafra nyonga sasa kalangala chama name olubina nafo wallahu wa wa esi wo be yo wote yo wallahu wa wallahu min wa ra min wa ra ni ma to dole ba fo min wa ra min wa ra ihim e ba ka nyana wo te yo wa di be wa e se wo be wa ai a fo de ku wa o de ko son sa we bo to wa fitinna kana rabbil bil bal ay bi shin dro ka wa bu nya ka farara kan e ba fo wa ra men ni ma o ko to ma fo ko wa ra woro akara wo embulu wa ida apida ile nali waro waro ihim ode anya da kala yini mi musulma ple waro ihim muhit waro ihim imayo ميمو بوري ميمو نانا ودي ادغام مثلين ادغام صغير افهم يارا اها اني تشي بين سوره الهمزه انها عليهم مقصده اما ميمو بوري ميمو نانا اوتيا جو انا ريبيتي إنها عليهم مؤصدة إسلين كفن ما دونجرة تينا إما غصين نعافطوني إنها عليهم مؤصدة عليهم مؤصدة إيه كمان غصون ما بلي سبوا يا كير دكو إدغامو دو وغنا بالا إنها عليهم مؤصدة اها او دونا نيمين تكونن دولاسا في عمد ممددة او يكيري جوين كيري جوين بامبوليا ايه إنها عليهم مؤصدة ويدغم صغير في عمد ممددة إدغام إدبال جفلو لحظة لحظة أي تعدون أنت إدبال جفلو سي بوندا يلي ملاوان ما ببوندا كيلو ديكا سابو عليهم مقصده أمي مي مساكنة بوندالا إدغام مي مي فو إدغام صغير دي منكو في عام الدين نيفاس كو جوين تنوين وكور بوندا فالي لا ني بوندا فالا كيري بي فالي ها في عام الدين ممدد بوندا جوان مامرو التنوين التنوين نو نساكنة والتنوين akiri jombe ya idamu suru jonde bambolo ya birun akolo jonde bien mim yema iba fika bonda udoni ma bonda udon dro be firike ka afami ara aha misali gene aha ما شاء الله سورة المطففين ألا يظن
يَظُنُّ أُولَئِكَ أَنَّهُمْ مَبْعُوثُونَ أَنَّهُمْ مَبْ أَنَّهُمْ مَ ميموس ساكنة بوري يقولوا جون تقولنا لا ميم أنهم مبعوثون أها أها ما شاء الله مطففين نفسه على كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون على قلوبهم ما ميمسكون ما بره ميمو دغرا تكون لا اوت اها يغفر لكم من ذنوبكم سورة نوح عليه السلام ميمو بوري ميمو نانا يغفر لكم من أحسنت أها أه إيه إيه لا كلومي ناني دري إسي آقا نغامي مولا دمي هادوا ها دميا دوا ها تمبلي يابو صابو دميا لا كو تسك نيروفو الم نخلقكم كلام تروف لا دبن كلمهنا ايبا كلاك ادغام كاملي الم نخلقكم من ماء مهين نخلقكم إباك إنافو قفو انتبه لكم لكم قفو بنابو أبفو دمكو إدغام الكامل ما فلنا أمي إدغام الكامل قفو كاستعلاء أمو طانونا ألم نخلقكم نخلقكم لك ko nenga nga yelan kata kofu ne fe yoromna amayele ngante kala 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 atunga fode alam nakhluqu ka kala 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 am kala kala de bi ka kulu toto ino ya ka sifai namai alam nakhluqukum lukum luk lukum melukum ulajere lukum لكم وتكلم لكم وهي دغام كامل لك لك نميل لكم لك ألم نخلقكم وهي دغام ناكسي ها أين يرون وهي دغام دغام من بيع نئيك ألم نخلقكم ويكلك إظهارك إظهارك سكنايا أبدا إظهارك سكنايا نيك نيكال قال قال دري إظهارك سبو قافوني كافو وبلجيني مخرجو كلي يون كرفه وبيون كرفه يدغام متجانسين عربو كقايدة لا كل من بيبون كرفه نولو دو نولو سكون مغنيون سردرو فلو بدو فلانان كنو بوني ادوني كالا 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 دويا كالي ظهر سيغي دغامي بي ها ماذا الا ننتي مثلني يوم اوكي ولا ودوكي ودو متجاني سيني صغير سابو سكوني بيالا نكي بديك اكلا حركة بالايا بكي كبيروية أحسنت أمنا سامنا على صنم إن شاء الله تعالى أها مسؤول علم أن سيكون منكم
مرضى منكم مرضى أفهم يا را؟ أها يقوى ولا هو منافقو ي في قلوبهم مرض ما شاء الله مثالي انا في قلوبهم مرض اها اي ام بونا جونا فر بدرالو اي ربو جابي فر بونا لاجي اي يورو مين كان يقول اجتا اي يورو مين كان لاجي kolo alaje ambe bunda jona yi tanwini do walma mi musa kina do mi musa kina be mi ay suram be bulu yo euro fi lawhin hin ode tanwini ya okoro ali ambe enna na misal mi obe tanwini bunda la obe tanwini bunda la sa'id وما تقدموا لأنفسكم من خير لأنفسكم من من ساكنة توا أهدت يا أبو لكرة يا أنفة أها أها سيزان وني أكرا فلوت أنو ده فلان فلان الذي أطعمهم أطعمهم من جوع وآمنهم من خوف مثال فلابي وتي فلابي الذي أطعمهم من جوع وآمنهم من خوف أفهم يا رأى أمي مثال لبانتا أما دوفوا أها أها إتافو إذا هم منها يا إذا هم منها أقول تا طلعوا أب أني أنا كي أتوقع كي كل ما كوبالا كوب كاتي من إذا هم منها يا ضو هكون سران جوين سران جونو ها زخرف وما نريهم من آية ألا لك كون أيام بك كون ودو إذا هم منها يضحكون إذا هم منها يضحكون أحسنت مثالي أنا نيدي إدغام الصغير المثلين وتاني ني مثلين صغير مثالي دوت نابلو كروتايا أها ما شاء الله سورة القدر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر ما شاء الله بإذن ربهم من كل أمر نعم ما شاء الله مسلبا تراولي ha kagele ya kojugo to di ah ok ale don ta fola yene ikhfau talaqu abedatru nga kezutala drelitala
atedere kulu ya famo nina ibadatu shida fana bala lana mudrama bi izni rabbihim may bi izni rabbihim min kulli amr amina sekiru madondoni sabu ni kiri dobe nulu madafa ibulo na harika joto kutenya ibulo noye mimu mbe ni guna ni bala na amina se oma ni emu kafeni dama e joto kutenya ibulo ya min kulli am feku foka nyafolo am ambro ambro haa oh ambo kala bae ah sabu ambe sanji fi ya no ke sanji ko kala bae yursilis samaa alaykum midrara yursilis samaa alaykum midrara alana nantaqil الى الحكم الثالث نعم تاكري جولنانا كيري سابانا الحكم الثالث من احكام الميم الساكنه ميم الساكنه انكو كيري سابا دي بالا عرب قلوب كيري سابا تا ميم الساكنه قفل اوتي aya doko kolo kelembe no nana mimo sakna kofa beke ikhfaw yo kolo joye ba kolo kelembe no nana kofe ofana beke abeke edagami oyema mimo sesa kiri sabana ambolo ode al izharu shafawi al izharu ashafawi بوندا كولوسي ني بوندا يلمالا توغوب يلما اكو عند كم حرف يكون اظهار اظهار الميم الساكنه كلو جولي ميم ساكنه كوفنا لي كلو نو ميم ساكنه بك اظهار كلو جولي الفا بلا اكو عند بقية أحرف الهجاء بعد أخذ الباء للإخفاء والميم للإضغام الصغير أكو ألفا بي جلو مغان شكين ده أكو مغان شكين أنجلين كفك باتا كوك إخفاء الشفوي كميمو تاكوكي ادغامو مثلين الصغيري اكو الفا بيتو اتو يجولي مغان ورا ولابو ولابو نعيد بعد أخذ الباء باء تالين كفكا كإخفاء الشفوي كميمو تاكو كإدغامو مثليني إدغامو صغيري ألفا بي توي مغان ووروي أوتوا ميمو ساكنا بوندالا إظهارو كولو إدي يي مغان ووروي نونو ساكنا بوندالا يورو دوي ميمو ساكنا بوندالا مغان ورو دي دو وكرا ميمو ساكنة بونالا كلو بدي إظهار يفو كلو فلا ميمو ساكنة بونالا ني إمي كالانا كنا نسرا ميمو سكون ماما كلو فلا بي نولو تالا درو إنيا تويكا توبك إظهار باو ني ميمو تا توبك إظهار أتي سنبلي إكا أدغامو أتي سنبلي كاك إخفاوي غنان تكالا ني ميمو يلكا غنان فتنين كروتك دوغرا شي تكالا اسك اي نيورو فاما ناندو نا مثالي كونو ساي بينا فام ميمو ساكنا بونا لا كيري سابا كيري سابا
إخفاو أي وصادو بالا إدغامو أي وصادو ميمونا إظهارو أي وصادو مغان ورولا إظهارو يقولو جولتا مغان ورو ودو قصن مغني بابو دون إبي كماتو دون ميمو بوندالا إظهارو كولو مغان ورو دي نونو ساكنا بوندالا إظهارو كولو ورو دي aya famu ya sa fo ika bunda de difference misal ako ma hukmu al mim al sakina inda hadhihi al ahruf nun ako ako fayakunu al baqi minha alphabet tobe toni flak of bani mak of 26 harfa kolo juli muka ani woro ako min alhamzi ila alya ad ma ada harfail mim wal ba ko ka damna alphabet sitil laif a kanab yala era damna ay alphabet damna ta aywa alabante yaywa akoka ta ola o bedru fona kara mimuni bay nta tobe yuhar kulu ako ma hukmu al mim as sakinati inda hadhi al ahruf kulu mgon woron nenu tuna mimu sukun mala abikiri jon de ta أكو وجوب الإظهار من غير غنة أبو وجبي كيكا ميمو ساكنة فوكا داكنك كصري من نونا مانكا زايد داكالا ومو أيروني عبارة فراكا سابو عرفنا كافوكو ميمو ني نونو تكسون بولي ما فوقو ناندو كاكالا وتوا أبو بامبولو أكوراي ibi kolo no mana tugumi muna ibake izhari wujubul izhar ibake izhari kasru gunnati ala afam yara أكو ويكون في كلمة واحدة ويكون في كلمة واحدة ميم ساكنة عليك بوندالا إظهار من بي إظهار من بسكا كلمة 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 فلات إيدي كلمة مثل تمسون حين تمسون وحين تصبحون تمسون ويا مثالي دوي مثالي دو فانا الحمد الحمد حمد الحمد ابي سوان ساو كولو نتو نالا حم كوفه كولو جون دي بي دا ساو ابي نيتو غدرون ميمو ساكنا بونانا باتين matin a te son runama no lo flot do la kilente do na ti e runa kala fo e fila karsa ya fa mo alhamdu amaso idramo ma amaso dogerema a ko de ko fa ka da kene ka sabu izaru kulum gan woro kilemea bate ya matin o lo flot ke ka bo ala do re ka to na je na e min di dro e izaru de مسكي امسك امنا اي صورته فين داير لك على دي صورته الفيل الم ترى كيف ادري على جد من كلامك نمين يا نابو فو نمين تشي نابو فو الم
تر كيف فعل ربك بأصحاب الفيل. يوم كريتك موسى إيه لا موسى إيه ما لا ما دل أكون بفهم نوع ألم ترى موسى يكون تمانيا كذا منك عم ببوندا جونا عم بموسى كنا بوندا لا بون إكو كم مناني أكيا كيري جون دي كان كيا موسى إظهار دي كان كيا أتوا بو سابو باتيا ماتيا ألم تأ بابي يا ميمو بيا وا وكرو تشينا اظهارو دو وا غناتي الا ولا بافو اي ربي نيتو ني ريغلي دوني فليفي اي بافو كو الم تار اتسيكا فيفي الم تار سابو باتيا ميموتيا او فامي الا الم يجعل كيدهم في تضليل. جون مكريتيا تملي امانيا كذا من هذا تملي دلو نوتن تسون امانيا بانسان مادة امي موسى كنا بوندالا كري جون بامبولو مي موسى كنا بوندالا اظهارو كل جون دي بيان تا ألم يجعل كي ألم يا ألم يا اسكي بابي يا وا اسكي ميمو بي يا وا او فلات كي كابو على ميمو ساكنا بوندا لا توبي اظهارو يماي قراي ألم يجعل نتسكافو ألم يجعل اتيسون اظهارو كلو ديدو يماي ألم يجعل كيدهم في يما أمسوغا غنما أمسو لأنو إظهار كلو ديدو ودنيا يورنا ميمو ساكنا بندنا مغان ورباني ميمو تيلين درون كبالا ألم يجعل كيدهم وتكلين كيدهم في تضليل وأرسل عليهم طيرا إما إيه عليهم طيرا إسي أرسل غنى ميوا أتسن إدغام ميا فيكا كإظهاري وأرسل عليهم طيرا أبابيل أفهم يا را ترميهم ولا دوغرا كوننا ناسيس ترميهم به جارة من سجيل جو مكريتيك ترم كان جارة دالامي ترميهم به جارة من سجيل ebe kritika anyana wala amanya jega kritika to manage de amanya idalufo ambe bonda jona ha mimu sakina ambe obonda de la mimu sakina kiri joma ambulu mimu sakina bonda la nyoronne ikhfau bia kolo jon albau imayo ayeto beke bidun guna kana anana se tarmihim ay fana yi bayere ka foto da jahala tenya ibulu tarmihim ay ateson tarmihim bi hijaratin min sijil tarmihim bi hijaran afam yara سيزان إكا كيرينيانا أساز إكا كيرينيانا سابو نبتو يانا كي إظهاروي
bon jaw yo kiri fana don kaba idaru kulo ye aw bolo mukan ani woro de mimusakina bondala bo ikhfa kulo mimusakina bondala kilende do ba mimu kofe ola ne kele ka kala tarumihim bihi jara atenya tarumihim bihi jara ترميهم بحجارة بحجارة أفهم يا را؟ أها سيسا أي ألم ترى دون أي مصافو دائل دوني تا أكانني إظهار مثالي وي أكو أجد أنا تنى بفلون ويقوى في كلمتين أبكابك كلمة فلالة ألم ترى وتي كلمة فلايوة alam yekuma kan kelen ye taara ye fila ye alam yajideke alam yajideke yatiman faawa olu ye kelimateni ye bima nusammi hadha al-izhar ni izharu b'an bolo mimu sakina bonda la tɔgɔ jɔn b'a la an b'a fɔ a ma togo di ba aljawab نسمي هذا الإظهار إظهارا شفويا إظهارا شفويا في الميم في الباء في النون الساكنة والتنوين أيافو يتغد إظهارا حلقيا يسمى إظهارا حلقيا ميم ساكنة بدلا إظهارا شفويا أفهم يا رب فتظهر الميم الساكنة إذا وقع بعدها حرف من حروف من الحروف الستة والعشرين قل مغن وراني ميم الساكنة بك إظهاري قلو قف مع مراعاة شدة إظهار الميم عند الواو والفاء أبكان بك إظهاري mugan woro mbe kan ka ke izharu ye konka wa ani fa nolu nana mimu sakina kofe olu ta kolosi kosebe ne ha imaye wa arsala alayhim tayran abatar mim bi sajaratin min sijil faja'alahum la bi dhanbihim fasawaha فدمدم عليهم ربهم بذنبهم فسواها فا اكوفي سلي نيمي كولوسي بذنبهم نيما كنا جايب نونا مانغاني كالا كاسورا مانغا كالا ودو كوسوكي كا كولوسا ليرو بذنبهم فسواها بذنبهم فسواها كانك بذنب بهم فسوا سبب سكا نما فرق درا بسكا عليه تاب سوندوني كو كسر ما قال وح قصوا كو جزريا لا واحذر لدى واو وفاء ان تختفي كوني بي كلام من مساكن بوندلا يكان كبك ظهر يقولون بك ظهر مغن ورو بك كونكا ني سيرا وا اني فاما كيقولوا كل سيد وكانا بروكوتوكا كيبولو إخفاوي أفهم يارا ولا أكو أكثر من غيرهما من الحروف ولوك كل فلان قا إظهاريا وقد كنك يبولك أتم توتك لاتحادها في المخرج مع الواو كسب نيالج ميمم بإبلو ميمم بإبلو نيبنا أوفو o ni wa fara ɲɔgɔn kan u bɛɛ bɛ bɔ yɔrɔ kelen kuwa u bɛ bɔ makaraju kelen na wa o bɛ shafateni na mɛ o bɛ shafateni na ni mi fara ta dɔrɔn dɔ bɛ don dɔ kɔnɔ a bɛ kɛ ikhfaw ye i y'a faamuya a ko wa qurbiha ma'al fa i m'a ye mimu ani wawu olu bɛ bɔ shafateni na ma ye wa wa mɛ olu bɛ shafateni mɛ min ye fa ye duguma dagolo
ani sanfe ni nungun fla fa be boyede af wala ale af af mayo wale ni mi wani mate kile sabu dagolo kile ka bara jora fatala mayo me don ta dagolo fla baki af af ni mi me safo nu oni dagolo me duguma ole be barake ka fabo me mimu am o fla be ma fo au fla be ma fo imai au o wala ko aye blasera dike anga ngolo sinna ko sabu wa ani mimu olu boyoro ekle fa ani mimu boyoro kasru nyona kasru nyona wa sala قال صاحب التحفة والثالث الإظهار في البقية كري سبنا ميمو ساكنا بنالا كوديكا كلو تومم بي باني ماكو كلو بك إظهاري من أحرف كلو تومم تركن وسمها شفوية كونغي كاتوفوكو شفوية أفاميرا واحذر لدى واو وفاء ان تختفي ايماي اكو كونغي كي كولوسي واني فا مي موسا كانا كوفي او كانا كاي اخفاو يد سبابو مو يابلا او بلا فوا لامو دي فوا سانوا واني ما با ميمو يي بويرو كلي واني ميمو ني فا اولو بكاسو نونا بولا بويرو كاسو نونا لقربها والاتحاد فعرفي او سابو دوبي اولو كل بورو كاسون لقربها ويوا فا اني ميمو اولو بورو كاسون مي والاتحاد مون بورو بيم بي يورو كليم بي بي يورو كلينا وي جوني جوني ها واوني فا اكو فعرفي اكو دوندري نكون قد وصلنا إلى نهاية أحكام ميم الساكنة. نياسل ميم الساكنة على بوندا لبانا. كيري سابا. يا كونسنتريس سابا ما في داسو بغاتا تومنا. ألي مغم بينيما ربو كالانجي. ni lameke ka famialike iere fona manasama ibiseki iere wala wala kito kalana kana yemana na se mi musukun mama mi mu asukun ma mi musukun ma abiseka ke kolo la bana na falsa ke kolo chemanche la tukuna abiseka ke kolo fana kumakan kelina ina abiseka ke kumakan flani nyokanche tukuna kuma kan kelena ani cheman che fanala o musali alhamdu alhamdu ham u bete kelma kelenya u bete kuma dingelenga wa te cheman che la fana an ko bla abeza abe kuma kuma dingelen fana ta tukuna be cheman che la an'amta o te kuma kan kelena wa ate cheman che la an bo bla amena na na kuma kankele nga be labana lam kam odi ka chala kwa kam lam ankum alaihim bihim minhum num bela jene mi musa kine yo be labana afam yara tay mi musa kina bonda la kiri saba afolo folo angata nyongo fe mi musa kana bonda la kiri folo mbambulo al ikhfa aflana asabana al izhar mata izharu ta asabana yawa mi musa kana bonda la ikhfa kulu julie cheje jama kele
وكلين جوي مسعود ها الباء ونيانا ميم ساكنة بوندالا ادغام كلو جولي اوساد ها كلو كده او جولي بينو او جوي ميم افاميارا اظهار ميم ساكنة بوندالا كلو وورو جوم سكا فوني اظهار كلو ميم ساكنة بوندالا كلو وورو ستا جوم سكا فوني جوم سكا كلو وورو بفونيا بي ابراهيم ايه ميغا ايه اظهروا كل تيوروي ميمو ساكنا بوندالا او جاني دي فيل لا بوندا كولا اما بوندا جوروي اون بوندا ميم باو بولو وي ميمو ساكنا اي اوتاي جوليو دو ميغا ها موغاني ووربي نيتوي موغامبي بي كا بوالا نيكولاس ميمو ساكنا بوندالا اظهار كولي موغاني ووري نونو ساكنا بوندالا كولو وورو افهم يا روا نونو ساكنا بوندا نونو ساكنا والتنوين بوندالا اظهار كولي وورو دي مي ميموس اونما بوندالا اظهار كولي موغاني ووري دي ابي بابوالا كاميمو بوالا توبي اظهار ابي باو بوالا كاميمو بوالا اطبعي اظهار ما شاء الله سيسا ko ikaguna de foka da keneka nuna manga de foka da keneka ya famu ale ta da ma izharu ye nga ibe nuna manga de foko da keneka ye kuma amena na sama sanetu antu ya fo do tili aboloma me nyun kofe ale de bina kwa nyun bona kofe ale de bina sisa ay kurana daile ها اللي رام صغير مثال صغير نكون ما سوى ما اصلاح ما كفوكو سبيل ما ايوه اي انكون نكون موي ادغام الشفوي انكم نمو يفولكم كلام كنا كدن مغو ما غاشين غفوتي كو ايرو دولو عليكم نم اما سو ما فولم جونغا كلام سو ما كفوكا فولو ما كو ادغام الشفوي ادغام الشفوي تي اخفاء الشفوي بي اظهار الشفوي بي ادغام الشفوي وتي ايما وي دون نكو ادغام مثلين صغير يا فامو ولا دوني اظهار ادغام ادغامو بوندالا ادغامو انكلا لامي نونو ساكنا بوندالا انكوكو او بيولي تولي اظهار حلقي ها اظهار حلقي اي اظهار حلقي كوت ادغام بوندالا اما فين فويما ادغام ديونا سي اي كتاب دي اكالا جي ساكو بما نسمى هذا سيزانتا اي فولو فولو ني نونو ساكنا بوندالا ادغام ديونا ني بلا غونا علي بي غونا و بلا غونا ايكي اما توكو فويما يا هلا يا جنو ايه ايش نوروا على يد غامبون على ماذا قال بما نسمى اما لا جوا اما فعل اما نكلا كلهم لنا تفوق بما نسمى ها يد غامبون على اكو تودي اي دون تا يد غامون ناقصوي يسمى يد غامون ناقصا يسمى يد غامون كاملا
ayo olu ta foye mais yoron na ya idramu be yoron na shafawitu ola ya fa mosaji shafawita alela sisa ay suratu jon folo suratul buruj ayo dale ta ngala je folo amena na munde ke sisa kiri saba kiri nani min kala na odo o pratique ani kiri saba min kala na bi abe pratique ametano de sisa mikoro juru di sisa ah ni ngali bina sam apina sama belo aha adi mai ga mata suratul buruj eba kalanga tra auto ba fin mina question de kaokun aga kalanga tuoka ok fin ablala kadamna damna yoro la ha adamna damna la buruji damna ok أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود اكو وشاهد ومشهود يقوبا بوندا جوندو نونو ساكنا بوندا كيري جومبامبلو ادغام بيغونا كولو جومبي واو احسنت نيجي با يوكو جابي ده او هانغاتا قتل أصحاب الأخدود النار ذات الوقود النار ذات الوقود كيري جون ما أمبو لامي أمي بوندا جون نيا نون المشدد أمبو أو بوندا ديلا أكيري كيري جون غنى الدليل كنك وجوب إظهار الغنى ka abe wajibi anga nuna mangan dekene ka abe sama martaba koma amna na segunda martaba o male re de ya folo folo mimbi mini ta ta me gyanani toube o de nunu shidama nunu shidama mimu shidama uluka ta de be gyanana toui sira kanda annar zatil waqud demaye النار ذات الوقود إذ هم عليها قعود إذ هم عليها كيري جوا ما بقولوا يا بالو إذ هم عليها أبي بونا جونا إذ هم عليها أمي موسى كنا بنالا أكيري جون ما بوليا إظهارو كولو جون دي بيان هم عليها عين انتو بفي قدسا طنا دي بالو فلاو قيلي لفن ayara ka jabi manyawa ango iz hum alaiha atsika fo iz hum alaiha atso abso ha sabu izhar kolodo angata wa hum ala ma yaf'aluna bil mu'minina shuhud ay ma ga kanana ma amanya nebina ntafo ne de takayina tai إذ هم عليها قعود نفلالا جون دي تاكاين
إذ هم عليها قعود إذ هم عليها قعود نك ما دينا لتنيوا إيه باي أو كان مكو نك عن غادي زاكو مكو تادي تشين كدا كان هو تشين سبب أنا بوندا مينا ميموسا كنا بوندا دو باتيا ماتيا كان مكو نكالا باوتيا ميموتيا يورونين نيا أبي أنا أينو دبي وكره إتاي تشين مايا نعم وهم على ما يفعلون بالمؤمنين شهود وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد وما نقموا منهم إيه بنو سعيد أبي بوندا جونا منهم منهم قام بوندا جونا فلو اتونيندو منهم من نون تيوا منهم نون ساكنة بوندا كيري جون بامبولو يا تراولي الاظهار اظهار سجون سبا يا فوني بوندا فاليلا اظهار سجون بي فالي اها اظهار حلق اظهار حلق قلو جون دي بيورن نايا بايو الها اما يا اما صن فيو منهم اتسون وما نقموا منهم إلا منهم إلا إما يوا منهم إلا أبي بنا جونا ويرلا دميا دوا دميا أبي مي موسى كنا بنا لا كيري جون ما بقوله يا ها إظهار إظهار كله بمي إي ما شاء الله ني كان دا نمونو مو بلان تو غوسرو نوت فين فام يا لي فلاو دي تاي كوي وما ابا يا كو حقيتو وما نقموا منهم واظهار ال منهم الا اذا رسغ فلينو سرامبلو يا منهم واظهار حلقي هم الا واظهار شفوي وما نوصريا افلا بي اظهاروي اها انتا الا ان يؤمنوا بالله العزيز الحميد ونينغالي مين بي سيسا اي الا ان يؤمنوا اما بونا جونا فولو اي يؤمنوا أمي بونا جونا فلو أها نونو ساكنا واتنويني كيري جون مامبولا يا ها إدغام بيغونا كمانا نيا كالاتوكم ناما يوا أمي حفسي كالانتوكم ناكونا أما يا دي ناصر أمي كالانتوكو دوغرلا نامي كالانتوكو دوغرلا أدفالين دو نانتما مغو كنغولو شفي نوي aya famu oho chana outa e chenye kirim mbambolo nyorola ai netunga nga kalande ai yu'minu billah ntunga nga ke idgamye kakla ka ke idgam bihunnai afam yara idgam bikunna kolo jonde be ha aliya oho الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد والله على كل شيء شهيد أبي بوندا جونا أها سين أبي قافون يوم في أبي بوندا جونا النون ساكنة
والتنوين كيري جون بامبولو نيرونا يا ها الاخفاء اخفاء كالتي جون ها اخفاء سو جون بامبولو يا الاخفاء الحقيقي ايريري اخفاء الحقيقي سمو اخفاء نون ساكن تنوين بوندالا وي اخفاء حقيقي دي ايا فهم ياوا نانا نا ميم ساكن بوندالا بك شفوي افهم يارا ما شاء الله انقطع إن الذين فتنوا المؤمنين والمؤمنات إن الذين فتنوا المؤمنين إن الذين فتنوا المؤمنين نما نفوا نكو إن الذين نتا يا نعم إي يود مدرسة دين ويقولون نيكانيا إن الذين توا akala do manya out kaf kokuran nano etajudi ya awbulo o regilila abola kone shida benunu minkuna wala mimi munkuna kufanku de nuna mangasama abogo de nyinewa amina na nafra na bena innal ladhina fatanul mu'minin asa kosorola aha inna imai ayere benya kwa ne eye shidan bwala kunan bwala dur ateja kwa ima ya bifo ina lezina ha ina lezina adafara okora isa mwoma oklube ni kalangana ikira chekorobai ikira musikorobai ni mafo kangere la kwe afwara bama nangandila na mime ine shida bakuna anuna manga nasama ma mime ine shida bakuna anuna manga nasama ima he إن الذين فتنوا المؤمنين أها أنقطع ثم لم يتوبوا إيماي سيسا نمغم تتجيدا أبافو ثم لم يتوبوا ثم لم يتوبوا إيماي أبكي ثم دي ما إكا يرجلي كالانينا شيدا بيني كنا والما تاكنا shadda ta kuna wa na ba kuna sisa e ba fama thumma lam yatubu wa huna samali etabula a premier de nu fly ese a fama a premier de nu nubis la sama katama beka thumma lam yatubu aha ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق اكو ثم لم يتوبوا لم علي مين ينينغا ثم لم يتوبوا ام بوندا جونا فلون ha mimu sakina mimu sakina kiri jonde tunganga ke ali yoronne al izhar izharu kulu jonde bien izharu kulu yejole mimu sakina bundala ali mimu sakina bundala mimu sukunma moi وان شيغي اقرا عندي ما نوما كوي مغان وورو اوه با مانا بولا كا ميمون بولا اتوي جولي يا تو مغان وورو دي اوه ايماي ثم لم يتوب لم يا اتيا لم يا يا مانا اظهار شكو جون دو ساز اظهار شفوي احسنت نفهم دوترا على جابي بن غيما اها اكو ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق كيري دوننا فلهم عذاب
فلهم عذاب كريجون دي بامبلو اوساد كريجون مامبلو فلهم عذاب اتنيلا مسعود فلهم عذاب ام بوندا جونا ميمو ساكنا كريجون بيورونا فلهم عذاب اظهار من مساكنا بنلا اكلوا يجلي ها ها فلا سبا ومن مساكنا بنلا اظهار كلوا يجلي مغان ورو كيري سباي ما اظهار كلوا مغان ورو وداي قديلو أهانغتا فالعذاب جهنم جهنم أكيري جوني تراولي نونون مشددة كيري جوني جهنم نونون شداما تيا نونون شداما بيو أكيري جوني ما فو ساكنة نون المشددة مرماتو نون شداما كيري جوين نون المشددة كيري جوين أنا من فوائبا فانا فمراكاكانا ني شدا بن نونونا كيري جون دي كانغا داما ها غونا او ايتين يبا بوكو جاغو يا ايكا غونا كالا ويا بامانا ناي ايكا جاوا ايكا غونا داكينيكا انونا مانغان داكينيكا نشيد ني شيدا بي نونونا نشيدا بي ميمونا بيكالا ني نشيدا بي ميمونا نشيدا فانا بي نونونا اواي جره ولا سا انغا كوكما مدوني نشدد بميمونا بنونونا نينيرين على لامي نينيرين عنو كيري جون بالا إبا فوكا كيري ديي كا نونا مانغان دا كنك مين غالي ككورا ميمو شدما نونو شدما أكيري مي كا نونا مانغان دا كنك يا فموا anuna manga nasama neja afoti anuna manga nasama inafo summa kana fote de ko summa de ko kala safa taala summa kala yaro koni tabiri bolla de shida feve bolu bebona kala ثم كلا إما يوا نيا دولا دورا بيشين عنياتي أفهم يارا ما شاء الله تميري أي كم هي كلا ما لا ما كي أمنة تايكا أفين تون نباتا هذا ليه ما كابيني كيلين بيكي هكلي توالا ante kunfe kola la anyimi ngala mere gili pratiki de la e afamu e filimi misa ka tolere bi o ye makhraju botro ibolo komi amase o mafolo kolo boyoro no fem filimi mbi soro o bi famu me izhar kuni idagamu kola o fili o ti ya fala de e afamu saba mo kala wa oho bismillah إن الذين آمنوا وعملوا الصالحات يا رايرون فوق كلمة دفعوا إن الذين آمنوا وعملوا الصالحات ودفعنا لهم
جنات سجي توني لهم جن لهم جنات تجري من تحتها ندري اني بوندا تشامان بادي كلا فولو فولو ايتوما تجري كلامينغي قرانه تومكا بولي نينغا تومنو اتي سون مابلي نيا كدرو تجري بكاسي اتي سون اي مايسا ايكو لهم ايكو لهم جنات تجري جنات تجري تجري تي جولم با كون فري فري تي كاسرني يا ني نغا سسا نغا كير فو ابا فو بو سا اكوري ما كوبي مينا سسا كيري دوني كو اوي براتيك دي يوا يوا ادي ما سودو ماتا يكرب Ote ba shi o e mbe ko do o se mala ko e kabino no be o ba ko aha innal ladhi agere idala tendo anai ja do ko lo la don sa ado ko lo la ban nen ta da sa iga le kon si bar e أهو أنت إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار إيجو يفولو أكو لهم جنات أبدا sabu shida be mimunaya e manwatu ne kanga munke ne shada be mimuna nganga munge ha ka guna banke ka sama kanuna mangana sama bon oda sisa ne be fe e mikro to ale bolo e kanuna manga o sama tamba e musa e kanuna manga o sama ta Voilà, aya sama sana. Lahum jannat. Jannatun tajri. Jannatun tajri. Anyanawa. Hein? Amanya. Sisa kiri jon de ba ambola be bonda jon na nyorani na. Tun tajeri ton tajeri bayo bayo ko bunda yele mala aminu sakina bunda la kiri jon de kanga ambulo nyoron na ya oho osal mayra ikhfa kanga ambulo nyoro de la ikhfa kolo ikolo jon ya ta ata imayo wala nabete anganga fo jannatun aya fo yene guna ikhfau nun guna ulla benna ngo kolo boyoro at aya nebla at nebe yoro minai na me na guna ke ikhfau ke fo nenga na joshi alela ka gere alela ye akana ka mobolo ndo ala jannatun imay at etme at la yoromno nembe ga joshi a yoron nay ibe aboto bi nya ebolote jannatun aya fota jannatun tajri imay tun etugo mege at yanika hamsuke at neme yoromenai ibina na gunna ke ikhfau ke watimina fo ne fana yoronin ka joshu o yoronna jannatun tajri wala tun
ايماي ولا تسع افوتو يانا من تا ولا دو بافو مي اكي ناني كولون بورو لا جي مخرجو تا مخرجو ان ناني او بورو فرانشي لا جي ني بافو لا مي ايماي وا ادا والو بقى فين بيبو فين بويرو ينونغورو لاي ابقى انا دبو داخل إمايوا من تحتها لا لا من مخرج لجي تابع رومنو على جي نمينا الجوشي على الدوني إبا يفوتو بياتي من تحتها أفوتا إماي إكو من إما فو من لا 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 من تحتها الأنهار ولا الأنهار كري جو ما نقوله الأنهار أها ميغا إظهار سكوجون أهونغو إظهار سوجون دي بامبلويا نونو ساكنة إظهار التقو الحلقي الحلقي أفهم يارا أهونغا تغا مسورة هذا ذلك الفوز الكبير إن بقش ربك لشديد نون المشدد كري دونن دو امبولو انغو نون المشدد كري لا ايبي علي نونا مانغا تيتا سما ايبا انونا مانغا تان فودرو بي تيمي او تچيا نغو نون شيداما ني سرا ما تيكون نا فوي كالا اما فا او جا اكوزانتري ليندو ناو تونغو كونيتا فولين ني تشي بي كليت مبولي يكوري كايا فام يا سيسا كونو اوساز ام بينا كاندي انونا مان كان بلا سما وانغو غونا مومبيكي ادا ما ديمبولو كلام واتيلا ابل جيني نا سانفتا مين كولو كاغل ناي وي نونو شيدا ماني مي مو شيدا ماني ويا مرتبة الاولى دي امنا نا سما 5 ديدو امرتبة étape 5 étape de dou à 5 étapes non je ne sais pas quoi ou bien on est dans donné la première étape au joint mimo shidama ani nono shidama ou di amartaba oulay ay famia wala afaka fo inna batsha rabbika la shadid ah ngata إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد سيرو فعال لما يريد افوتو نيانا وا سيدو ايو اكيري بي سيدو بولو سيدا افوتو نيانا امانيا كيري جون دي كانغا كامبولو يا سيدو نونو ساكنا امو بوندا دي لا اكيري جون دي بيان ها اي ادغامو ادغامو سوكو جون دي بامبولو يا كم ني غوندا كالاسا سيرو ايريكا ايريغلي كالانينا ايكا ايريغلي كالانينا فا اكانغا فودي اوكو فعال لما يريد او فعال لما يريد انغا فلاجون دي فو غوندا كانغا كالول ما غوندا مانغا كالا ادغامو بلا غونا كولاي جولي ها
كان جامو نا جامو يلو يار كليلا دو جيا جامو يلو براو ليام بلا غنا كولاي جوري اه انغتا هل اتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط سيسا ينقل السيرة والله من ورائهم محيط أفوتوا نيانا ما تكلينجلين والله من ورائهم أمي بوندا جونا من ورائهم أمي بوندا جونا النون ساكنة والتنوين وتوا نون ساكنة والتنوين كيري جون دي بامبولا كيري نانينا أجون دي بامبوليا الإدغام إدغام سو جون دي بامبوليا إدغام بيغونا إدغام بيغونا كولو جون دي بيان الواو يما أوا فاميا وا ولا نتوما غافا والله من ورائهم من ورائهم محيط كيرفلانا نسنا ورائهم محيط وكريدي فولادي ها مي مساكنا بوندادو احسنتا امي بوندادو فولون امي مساكنا لا مي مساكنا بوندالا كيري سابالا اجون دي بامبولين مي مساكنا كيري سابالا اجون دي بامبولين كيري جول بي مي مساكنا بوندالا فولون اسابا فوكنا تانغامي اخفاو ادغام الاظهار الاظهار سيسان كيري سبان نيا كم يكو امين موسى كنا بونالا نيكو من ورائهم محيط كيري سبان جون دي بامبولو يرون نيا يه سبان فو جون دي بامبولو يرون نيا امي باكر امي باكر وهم idgamu idgamu kolo mimu bonda la kolo jolo kolo keli oyoy mimu ni idgamu ntoye di anfer hein misle sagir almithlain asagir ahsanta jiddan aha kalam talaba بل هو قرآن مجيد بل أعلم بل هو قرآن مجيد أم بونا جونا ها نونو ساكنا وتنونا بو بونا لا او كيرينا نينا جون دي بامبولو يرون نيا الادغام ادغام يسوغ فلاي اسوغ جون دي بامبولو يا ادغام بيغونا بيغونا كولو جون بيان ما شاء الله تينا او يافام ني بوندا فرادرون او بكا بوندا دون سابو ني بوندا دون درو كيري مي بوندا كونو يبو دو او يمنا كيري دون نو كيري كولو ويبادو افام يارا اها في لوح محفوظ في لوح محفوظ أمي بوندا جونا نونو ساكنا أكيري جون أكيري نانينا جون دي بامبولو يا إدغامو كتوا
ما شاء الله ادغام سجون ادغام بغنى الحمد لله نياك لالي نسرانينا امسكا ميدي سيراسا مونسين اه نالا سناما امسكا جون بابون كامبي نمبابوني امسكا جون بابوني كامينوي اقامون ميمي الساكن ngafa muna beko mugo fana ya famu kosebe ola kiri doni oye fangli adoni ka kalangono o odin nafaka bu alna kiri doni dobe ale teseka imana nyine nga tseka fo ijabi nga nae kalanga ka kalangai otewa aka kalangai aya kananga tejidi kirila ngo akcharya kise nun kiringle na doni oye fardu kifaidi ni doya do be biga botoka otea ngonga barakeli nei ka duika kalango no wajuye kurne kalana kiringle mbeka ni be fiki dabla kurana la fika kiri la bara wala sisa e kelen ko fe misali bolo ma e kelen ko fe ka don koni shidda be mimuna ni shida ben nonuna kan nuna manga bela sama eske ne sera o ma o kan a perdi e bolo blewa o kan a perdi bolo blewa aya kana mimu sukunima ngo kiri saba de bala kadam na ikhfau la kana bla izhar ikhfau kolo kili mimu bonda la no e bay idgamu kolo kili no e mimu kofe ato kolo mwanu woro be kana guna kashida nyeni mfam kana sefe ka pratiki ere bi ka kiri chaman tike ka suru mwa mwami lagla afamiyara amina to na nana na se makhari juni sifatuma tajidi yire bonda bela gele ma a bonda bela gele ma ndewe kolo kiringi na bi bomi ani mankutu jombe nyona sabu arabu kana kolo dama dama bi saka nyon sura bebe ka boyoro kile me kolo non ti kolo sugu ya kile unye mumbu bonyo ma wo mankutu ni kolo boyoro ni ma kolo mankutu do ma foye ke folo misali ni tota kadata katata ni be boyoro kile abe babo yoro kiri me ni u mangutu fora o kasna ku bo ibu bole yon na pew ta da po adume bora yoro kiri na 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 o bonda no soro ka kalafana ka faraniga ika kala chamu be ba kiri tige yoro do kusu dar sunna aya mena au sebela amantela fe nga ne min kala na no fana dona yere yere fe fo ibi saka mo kala wala fana kan yene wala ne ala ka jeni ambe bi wala njo nyoro la ya aha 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 ani shafawi aho ah izharul mutlaq obe idigamu bonda de la nunu sakina bonda de la niya meko al izharul mutlaq wali idigamu bonda la monani de be kelman nani de be dunia o wala o kelman nani ni dunia sinwan kinwan bunyan ngolo nani na yu takula ya idgamu kolo debu kofi dun ya dun ya ya de te ya hal nasuru kanangela famba bake nyay nya dun ya chande dun ya mwaka chama wake abike nyande kwe e
ala je ke ita e ba ke nya ni mo ba kala nya e ba ko dunya wa dunya mo ba ke nya kasro ya de do dunya o fle ni ala je regilila antu nga fo dunya ne idgham sharti la fu ka ke kelma fla de la na fla yon sro kelma kelna dra biba avec izhari antika fale ma ko halqi antika fama ko shafawi amba fama ma do ko mutlaq wa na nakur ne kulu nandron de la ni naye ni misaka ke izgaru la ni ayne farala afanga ko ni me ni me musa badron de la munandron de la ni naja be ke izhar mena ibulo saba de la izharul halqi mononata izhar ash-shafawi izhar al-mutlaq mutlaq ale wala tale ale izharuti ya famwa mutlaq ale tale ta sirlinte fena kwa ale ta sirlinte shafawi la halqi ta la mutlaq afamiara o izharu sugu sabai ale tate nunu sakina bondaye kafoko ato togodama kunu sakina ta bonda dama ay ale mutlaqi ni izharu mutlaqu me tajuriti udane aben kelima nani de nafo idghamu ni manake kelima kelena o duma soro dogerela ninte nin ninanite dunia bunyan qinwan sinwan abana abufu de maula sako izhar mutlaq izhar shafawi o donendo e mimu sakina bondaye izhar halqi o nunu sakina bondaye mutlaqu o fane nunu sakina bondaye nga idghamu abe alibe idghamu kundari atumanga ke idghamu di aya famia nga kuma asur la ken makila na dona fola mako izhar mutlaq aha ادغام المثلين والمتماثلين افلاب افلاب فنجلين قوي تابو مثلين اني متماثلين افلاب كي عرب كانا قوا ولو بيكلي اها او إذا إخفاءه أيرا نما كيشون دقيق أكو إخفاءه أني إقلابه وفوتو لا ويكليني أياتو نونغات مفلوضوني أها سيسا نايا لجي مثال بولوما لا ينبذن اوتوا ناي اخفاء بوندا فناتا اني اقلاو بونانتا افلا بي بو مي نيون في ما دون ني كما دو فو درسو دامنا لايا ني احكلي بالا نغو اقلاو ي اخفاء دي نغو دو كوسونغو livru dola olu yerete akamu nunu sakina ken nani olu ba ke sabai ka eklabu farajonga ikfauk ya famwa sabu bara fula de beke bara folo emi ka nunu sakina tanwini yele maka ke mimu ye mimi daw ka krimin bidi ayele male mode ikfawi ya famwa ke odo ko so beke le orla وبيكلي الاخفاء ان اقلابو ابيكري كلينتا اما ودو كوسو اكو كا جعل حرف مكان حرف مع مراعاه الاخفاء الغنه والاخفاء كي بغنه كلوسي اي اخفاء فانا كلوسا نو كا كنيو اخفاء ديدو يا فاميا كيشون بانا دوغرا بما غربلو نكري يرتي ما غربلو امبي جويا امبي ان شاء الله تعالى اكنا جو او يرلا
mɔgɔ mɔgɔ surunya tɛ baasi ye n'i ka laɲini de surunya la o de ye baasi ye n bɛ segin kuma nin kan mɔgɔ mɔgɔ surunya i mɔgɔ dɔgɔya baasi tɛ o tɛ yen nɔ ye nka i ka laɲini dɔgɔyalen laɲini bɛrɛ tɛ laɲɛnɛmaya nin kɔnɔ tiɲɛ yɛrɛ la o baasi ye silama ɲuman silama ɲuman limaniya mɔgɔ min na o ka yeta a bɛ fɛ ka min kɛ diɲɛ nin kɔnɔ o ka bon ni kafiri ta ye kafiri ta ye n ka nafolo sɔrɔ ka so sɔrɔ ka muso furu walima ka furu cɛma ka to o la ten don dɔ ka sa ten non silama t'a to ye silama bɛ fɛ de ka ko dɔ kɛ diinɛ ye yanni a ka sa yanni ka bɔ diɲɛ kɔnɔ nɔ dɔ ka to ye taalen na an ka misali surumani ta e ni ne an bɛɛ sigilen filɛ ka livre dɔ kalan tan can tɛ wa dɔ de ye nin di silamɛw ma k'i kɔ don e ni ne an bɛna mun de di silamɛw ma k'an kɔ don walima e salen minɛ k'e bannen ye wa mɔgɔ dɔw bɛ yen olu bɛ sa olu ti ban dɛ i bɛ taa sɔrɔ u ka darisow bɛ lamɛn u nɔw bɛ diinɛ na finansemaw kɛlen don u nɔw bɛ yen misiriw b'u kɔ ah silamɛya bolonɔ b'u la u taara mɛ n'i taara ka sɔrɔ i ma foyi foyi kɛ e banna de n b'o f'i ɲɛna fiyewu o la a ye dusu ta ni kalanden ɲɔgɔnw n ma fɛn dɔn fɔlɔ tɛ baasi ye nka n tɛna fɛn dɔn o kojugu ye walahi n tɛ fara ko la o tɛ tɔtɔ ko la aw fɛn fɛn filɛ nin ye n'a y'a bila aw kunna yanni k'aw sa a tɛ sa fo aw ka kuranɛ durusi k'a ban k'a mɔ sabu n b'a da la don o don n t'a dabila o tɛ tɔtɔ ko la dɛ ko n tɛ taa ci la o tɛ tɔtɔ wo kɔnɔfɛn na ɔhɔ n b'a fɔ k'a ta ni ka segin misali ni mɔgɔ min ye don o don aya kelen vɛrisi kelen kuranɛ la o ta i ka ci ka ca kojugu nka dan o ma kalo o kalo e bɛna paji bi saba de durusi bi saba aya bi saba nka n bɛ aya bi saba ma bon san kɔnɔ aya kɛmɛ saba e bɛna aya kɛmɛ saba sɔrɔ san kelen aya kelen kelen na kun aya kɛmɛ saba ani aya bi wɔɔrɔ e b'o sɔrɔ o ye san kelen ye han ne maa min ye san tan kɛ o la dɔn kɛmɛ saba saba tan san tan o y'a sɔrɔ aya ba saba ani kɔjan y'o durusi e dan ye aya kelen tile bɛɛ e ni ala ti ni ye san mugan sɔrɔ balo la o la i tɛna ba kuranɛ la i tɛ kila kuranɛ la wa mɛ e kɛlen k'i bolo jigin siɲɛ kelen tɛ anw kɔni anw ma kalan i ma kalan ye tiɲɛ n tɛna kalan fana don o tɛ kojugu ye wa n teri kana arijinɛ sira ye mɔgɔw bolo sa u ka taa n'a ye k'i sigilen to bilahi adamaden bɛ se ka alikuranɛ kalan k'a dɔn k'a sɔrɔ i ka baara ma tiɲɛ i ka foyi ma tiɲɛ mɔgɔ bɛ yen a tɛ kuranɛ kalan don wɛrɛ si la a lesɔn b'a bolo dimansi dɔrɔn dimansi nka a bɛ nɔ kan ka bɔ a la a ka ɲɛnɛmaya kɔnɔ a faamuyara wa n teri fo an ka wuli de koyi o la n bɛ dugawu k'aw ye k'a ɲini ala sɔnna wa taala fɛ ne ni aw hɛrɛ min mana kɛ kɔrɔnɛ kɔ la barika min mana kɛ kɔrɔnɛ kɔ la nɔrɔ mana kɛ kɔrɔnɛ kɔ la ala ka suru an bɛɛ lajɛlen kan ala ka suru an bɛɛ lajɛlen kan ne ni aw ala ka an balo diɲɛ kɔnɔ sutara la k'an fatu sutara la ka tila k'an sutara lahara ala kana lebu so filasi kɔnɔ k'a ɲini faama ala sɔnna wa taala fɛ ala ka hakili dayɛlɛ dɔɔni ɲini na ala ka hakili dayɛlɛ diɲɛ lebu lahara lebu ala k'an bɛɛ lajɛlen kisi a ma mɔgɔ min bɛ yen ni kalanko hami b'i la n y'a ɲini ala fɛ ala ka kalanko nɔgɔya n'i ye ala ka kalanko nɔgɔya n'i ye silamɛ su kura kɔnɔma ala ka hinɛ a bɛɛ lajɛlen na an ka jamana ala ka jamana nakisi ala ka jamana lataga
anga famaw manadla magami nke jamana nka nyenta kala alaka barka do abele jinena neni aw alaka anse anyera koro alaka anse anyera koro alaka anse anyera koro alaka na to mo shidoniye اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.